هارر فلم، هارر فلم اڪثر توهان ڏٺيون هونديون اڪثر هارر فلم گهٽ ڪاميڊي فلم گهڻي هوندي آهي هارر فلم جي معنيٰ اٿندي شروعات ائين ٿي ٿئي معنيٰ چار پنج دوستن جو گروپ هوندو آهي جيڪي پڪنڪ ملهائڻ لاء جهنگ ۾ ويندا اهو به رات جي ٽائيم ڇو يار ڪهڙي ضرورت آهي توهان کي هي الرافع هوٽل اهي سڀ ڇڏي ڪري ۽ توهان جهنگ ۾ خير ويندا اتي اتي انهن جي گاڏي بند ٿي ويندي. ڪنهن به وجهه سان گاڏي انهن جي بند ٿي ويندي. هڪڙو ڄڻو همٿ ڪري هيٺ لهندو، چوندو ته مان پاڻي ڳولي اچان ڪاٿان آس پاس مان. ته ٻه ٽي ڄڻا ان سان گڏ ٿيندا ته هلو ڀلا هلون پاڻي ڳوليون. هڪ ٻه ڄڻو گاڏيء تي بيٺو هوندو. ويندا پاڻي ڳولڻ ته اتي هڪڙو ڀڙوو پوڙهو بيٺو هوندو. ذليل ترين مادر چود پوڙهو هڪڙو بيٺو هوندو، جنهن کي مان سمجهان ٿو اها هڪڙي ئي فلم ملندي ٻي ڪڏهن نه ملندي ڇو ته اهڙيون شڪليون اڪثر ٻيهر ظاهر نه ٿينديون آهن. اهو پوڙهو هنن کي ملندو لٺ هٿ ۾ ڪني يا ڀڙوي شال پاتل. چوندس توهان ڪير آهيو ۽ هيڏي ڇو آيا آهيو؟ هو چوندو اسان پڪنڪ ملهائڻ آيا آهيون. چوندس توهان پڪنڪ ملهائڻ آيا آهيو جيترو جلدي ٿي سگهي توهان هتان هليا وڃو. هو چوندس نه اسان جي گاڏي خراب ٿي وئي آهي اسان رات هتي سامهون دگڙي بنگلي ۾ رهندا هئاسين. چيائين دگڙي بنگلي ۾ رهڻ جي ڪوشش به نه ڪجو، جيڪو به اڄ تائين اتي ويو آ، واپس نه آيو آ، جهانء ماء کي توکي ٻٽيهون سال آ هتي، تون ڪيئن ٿو اچين وڃين؟ خير پوء به هنن جي گروپ ۾ هڪڙو اهڙو دوست هوندو هو گونهه جيڪو ڊڄندو چوندو نه يار نٿا هلون ڇڏيس ڀؤ ٿو ٿئي. وري انهن ۾ هڪڙو وري ٻه ٽي ٻيا اهڙا هوندا جيڪي هن کي ٿوري دلجاء ڏيندا ڇڏي ڙي پوڙهي جي ڳالهه کي ٿو وٺين هل ته هلون ٿا وڏو مزو اندر هي هو. اندر جيئن ئي داخل ٿيندا تيئن جيئن ئي در کلندو، ٺڪاء وائڙو اوندهه ۾ چمڙن جي برسات پئجي ويندي، چمڙا ٽر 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 چمڙا ٽرڪاٽ هوندا چمڙن جا، هيڏانهن هوڏانهن چمڙا نڪري ايندا. ان تي ٿورو هنن کي ڊڄ وڄ ٿيندو. هڪڙو جيڪو ڊڄڻو گونخور آ، ان جو گون وهندو، پر پوء به هيڏانهن هوڏانهن دل ٻڌي خير اتي ويهندو. ان ڀوتيا بنگلي ۾ رهڻ کان پوء هنن کي وري هڪڙي ڪچهري ڪندا ويهي هال ۾ ۽ هنن کي هڪڙي خبر پوندي ته واهه اسان کي هتي هيء گيم کيڏڻي آ. الائي ڪهڙي ولال مدو اها گيم کيڏڻ شروع ڪندا. گيم جي دوران هڪڙي کي پيشاب لڳندو جيڪو چوندو چپ ڪر وي جن بن ڪجهه به ناهي مان ويٺو آهيان هر شيء ۾ مان آهيان. سڀ کان پهريان اهو چڏيو مرندو اٿئي جيڪو گهڻو ڳالهائيندو اٿئي اهو مٽڻ ويندو واپس نه ايندو آهي سمجهئي ڇو ته اهو ته مٽڻ وقت جيئن ئي معنيٰ ته مٽڻ ويندو اسان کي به نه ڏيکاريندا ته واپس ڇو نه آيو اهو ڪلائميڪس ۾ رکڻو آهي نه. ڇو ته ٻيا ان جا دوست جڏهن ان کي ڳولڻ اچن ته اهو آئيني تي وات ڦاڙي ائين آ موهه پيو هجي. اهو ته ڏيکارڻو آ. خير ان ۾ وري هڪڙي ذليل ڇوري هوندي جنهن کي شونق جاڳندو ته مان جهايان پنهنجي يار کان ان کي اشارو ڏيندي ته سائيڊ تي هل ٻه منٽ ان سان ويندي هاڻي اهڙي سچوئيشن ۾ توکي جهڻ ڪيئن ٿو ياد ٿي سگهي انسان جا ٽٽا ڇاتيء تي پڄي ٿا وڃن توکي جهڻ ڪيئن ياد پيو خير پوء به رومانٽڪ ڪرڻ لاء موڊ ڦيرائڻ لاء پبلڪ جو اتي اهو جهڻ جو سين هلندو. ٿورو گهڻو جهڻ وڻ ڪندا پر اڪيلو نه ڪندا. اهو جن به ڦوس جي هوا وانگي پاسن کان ائين ڪراس ڪندو سيون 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 سمجهئي اهو نه ڪراس ڪندو انٽرسٽنگ ڪهاڻي ٿي وري ٻڌ ته سهي نه پوء جيئن ئي واهي تون جهڻ وڻ ڪري ختم ڪندا ته اتي اڃا پينٽ وينٽ پائيندا ئي هوندا ته اتي ڪجهه کڙڪي جو آواز ٿيندو آهي ٽٽڪ شوريء کي لڳندو ته هتي ڪوئي آهي يا اسان کي ڪنهن ڏٺو آهي. شوري ان آواز کي فالو ڪندي. فالو ڪندي هلندي شوري، ڪئميرا شوريء جي ڪڍ هلندو، پويان جيڪو جهي ويو اهو الائي ڪاڏي غائب ٿي ويو، ڄڻ جيئن رنڊي جهي اوڌر تي جيئن چڪلي مان مان ڀڄي ويو هيم ايئن گم ٿي ويندو. خير شوري وري هن کي ڳوليندي ڳوليندي هن جي آواز کي فالو ڪندي ڇورو هڪڙي وڻ وٽ بيٺو هوندو ٽيڪ ڏئي، جيئن ئي ان تي ڪلهي تي هٿ رکندي ۽ ڪري پوندو هيٺ. ڀيڻي کي جان ايڏي مهل ڪيئن بيٺي آهين باقي خير ان کي جن اهڙي حساب سان بيهاري ويندو آهي ته جيئن ڪو هن کي ڪو ٻير به ٽڪڙ ۾ لڳي ته ڪري پئي. خير اهو ڪري پوندو هيٺ ڇوري رينگٽ ڪندي هن ڏي ڀڄڻ جي ڪندي ٻين دوستن کي ٻڌائڻ لاء پويان هڪڙي فليڪسيبل چڙيل هن جي ڪڍ ايندئي جيڪا هٿ پوئتي ڪري ائين ڀڄندئي اسان پيرن تي ڀڄون ٿا تڏهن به سهڪون ٿا هو هٿن تي ڀڄندي هن کي طاقت هوندئي فليڪسيبل چڙيل سڌو هن جي ڀرسان اچي هن کي دبوچي ماري وجهندي ڳالهه اڳتي تائين نه پهچندي. اها هارر اسٽوري آهي معنيٰ هر سين ۾ توهان کي اها ئي هارر اسٽوري ملندي. آخر ۾ جڏهن انهن کي خبر پوندي ته اسان جا سڀ دوست مريا آهن هاڻي اسان جي گانڊ ڦاٽڻ واري آهي مهلا ٿو هتان ڀڄون گاڏيء ڏي. ٽي ڄڻا جيڪي بچندا جن مان ٻه اڪثر ڪري ڇورا هوندا آهن هڪ ڇوري هوندي آهي جيڪا هڪڙي ڇوري هڪڙي ڇوري سان سيٽ هوندي آهي اهي ڇو ته خبر آهي ته اهي ٻئي نه مرندا اهو جيڪو چوتون واڌارو ڀاتي آهي اهو مرندو اهو ڀڄندي ڀڄندي ڇوري ڪري پوندي هيٺ پنهنجي ليکي وري ڪرڻ به هنن کي اتي ئي ياد هوندو ته جڏهن جن ڪڍ هجي وري ڀڄندي ڀڄندي ڪري پوندي هيٺ ڊز اسان وانگي هجي ته ائين ڀڄي ائين ڀڄي پر خير اهو اتي ڪري پوندي پوء به شورو جيڪو هن جو يار آهي اهو هن کي نه کڻندو هو واڌارو ڀاتي هن کي کڻندو جيڪو ٽيون شورو آهي ڇو ته هن کي مرڻو آهي جيئن ئي ڇورو گاڏي تائين پهچندو هن جو يار گاڏي هنن وٽ تائين پهچائيندو ڇورو هن کي ڪڍڻ جي ڪندو گٽر مان يا ڪاٿان به کڻڻ جي ڪندو هن جي ڇوري جي منڍي زپ منڍي لمندي ويندس وڃي پرتي ڪرندس ڇوريء کي نه ماريندا ڇوري کي ماريندا ڇورو ڇو ته ننڌڻڪو آهي هنن کي جهڻ وڻ ڪرڻو آهي هنن کي سنسار بسائڻو آهي ڇورو لسي ڪتي جو موت مرندو ڇوريء کي تڪڙ تڪڙ ۾ رينگٽ ياد پوندا رڙيون ڪندي گاڏيء ۾ ويهندي گاڏي ڀڄائي نڪرندا اڳتي جيئن ئي ٿورو ٽپندا هنن جي گاڏيء جو ايڪسيڊنٽ ٿي ويندو ٿي گاڏيء جو ايڪسيڊنٽ ٿي ويندو آهي اها به جرڙي يا جر جيڪو به آهي اهو هن جو ايڪسيڊنٽ ڪرائيندو اهو ڊرائيور به هوندو آهي وڏي ڳالهه اها آهي هر هنر هر هنرمند جن آهي خير جيئن ئي هن جي گاڏيء جو ايڪسيڊنٽ ٿيندو ته جن هنن کي پنهنجا معنيٰ آثار ڏيکاريندو ڪنهن مهل ڀتر اڇليندن ڪنهن مهل وڻ اڇليندن ڪنهن مهل ڇا به ڪنهن مهل ڇو به اتي اچانڪ هڪڙو حرامي ذليل ايندو ئي جيڪو جنن جي باري ۾ هر شيء ڄاڻيندو آهي مون وانگي اتي ئي هنن کي چوندو ئي هيء هڪڙي ڀٽڪيل روح آ، جيڪا توهان کي مارڻ جي ڪڍ پئي آ. اگر هن کي مارڻو آ ته اسان کي ليمي جي ضرورت پوندي. ڇو ته مان ليمي کي ڪٽي ڏسڻ چاهيان ٿو ته ليمي مان رس ٿي نڪري يا خون. جهانء ڀيڻ کي رات جو ساڍي ٽين بجي پڻهين آندا يا جهنگ ۾ ليما. خير، اهو به ڌونسيلو آئيڊيو هنن کي ليما بيما ملندا هيڏو هوڏو هٿ ٿيندا. وري هڪڙو ائين گول دائرو ٺاهيندئي. اهو ئي ماء جو چڏ ڀيڻ جو چڏ جيڪو ملندو مون جهڙو. اتي ويهي چوندس، دائري کان ٻاهر نه نڪرجانء، ڀلي ٻاهر سني ليوني اگهاڙي ڊانس هڻي، کڻي توکي ڪوئي تيتو ڏيکاري، تڏهن به توکي دائري مان ٻاهر ناهي. هي وري وعده خلافي ڪرڻ جا به وڏا ڀيڻ جا چڏ ٿي. جيڪو جهلي، ان کي جيئن جهل تيئن اڳتي، تيئن ان دائري مان نڪتا ٻاهر ويندئي، ماء جا چڏ. خير، اتي ڇوري کي زخمي ڪرڻو، ڇوري کي زخمي ڪندا، ماريندس نه، ڇو ته سنسار به ته بسائڻو آ. ڇوري کي زخمي ڪندا، ڇوريء کي خبر پوندي منهنجو يار زخمي ٿيو آهي، ڇوري به ٻاهر نڪرندي، ڇوريء کي به ڌڪ لڳندو، اچانڪ غائب ٿيل ڀڙوو وري مون جهڙو واپس ايندو، اهو الائي ڪڏهن الائي ڪهڙو هٿيار کڻي ايندو آهي، ڪو اٺين صديء ۾ جڏهن جنگ وڙهي ۽ الائي ڪهڙي سمنڊ ۾ دفن هو اهو چاقون اڇليندو آهي، اها به ان کي نه لڳندو آهي، اهو به مري ويندو آهي، نيٺ مجبورن اهو زخمي ڇورو چاقون کڻي چڙيل کي ٺڪاء ڪڍائيندو پيٽ وارو چڙيل مري ويندي، اونداهي رات جي ختم ٿي ويندي، سج نڪري ايندو، ڏاڍو گاڏيء تي چڙهيا هليا ويندا، پڪچر ختم. جهان ڀيڻ کي